و قرآن تہا عزیزاں ہم اے یک دلیلے ہستے کہ رسول صلی اللہ علیہ وسلم گپ جداہیں یک دلیلے کہ رسول اللہ رب العزت فرمائیتے سورۃ النجم تہا، وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، کہ رسول صلی اللہ علیہ وسلم چہ وتی واہگا ہچ تلفظ نہ کن قرآنا۔ وحی ءَ چہ وتی واہگا تلفظ نہ کنتے۔ آ بے شک یک وحی نازل بیتے آئی سرا۔ گڑا مردم ہنچو کہ قرآن ءِ دلیل ءَ زیری، آ سنت ءِ دلیل ءَ ہم بزیری و عمل بکنتے۔ و اللہ رب العزت ءِ حکم بیتا رسول صلی اللہ علیہ وسلم لوگیان واسطہ، چونکہ سورۃ الاحزاب ءَ اللہ رب العزت ءَ ذکر کتا کہ واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ والحکمہ، کہ شما ذکر بکنے مردمان دیما، ہما چیز کہ شما لوگا وانگ بی، ہما چیز تلاوت کنگ بی، واذکرن ما یتلی فی بیوتکن من آیات اللہ، اللہ رب العزت آیتاں چی، والحکمہ، و حکمتا چی، حکمت چی ہے؟ رسول صلی اللہ علیہ وسلم سنتیں۔